اے میں توں پہلے کون ہوسی؟ بھائی جبرائیل سوچیندا ہا تے پر نہ جھلدے لڳا نال ویندا۔ ایہا دل وچ حسرت پیندا ہا، پتہ لڳ ڳیسی آزاد جݙاں، پچھے روز مدینے ویندا ہا۔ تے میاں صاحب تہاݙی نظر شعر کرݨا پیا، میاں حمید صاحب توجہ ہووے کہ جݙاں راہب کوں پاک علی سائیں دے ہن ٹکرے لال سبب تھی ڳیا۔ جݙاں راہب کوں پاک علی سائیں دے ہن ٹکرے لال سبب تھی پئے، رنے راہب ٻاکاں بھر بھر کے ݙٹھے کھیݙدے ٻال سبب تھی پئے۔ تے نپ راہب دی انڳل حسین آہدے نہ رو ݙے حال سبب تھی پئے۔ شہباز ݙتے ست پتر گھنا آئے رستے نال سبب تھی پئے۔ ایویں ٻیا سبب پڑھاں چا۔ سبحان اللہ، سبحان اللہ۔ ٻیا سبب کہ نہیں ہتک جنید محسوس کیتی، ہک کیتے عہد اچ رنگیا ڳئے، اوں آل رسول دا ادب کیتے، محبوب دی یاد اچ رنگیا ڳئے، لا علمی وچ گستاخی نہیں، تھئے تعارف بعد اچ رنگیا ڳئے، شہباز مقدر جات پنس سدھ تھئے بغداد اچ۔ ہاں، ہاں، سبحان اللہ، سبحان اللہ۔ شہباز مقدر جات پنس سدھ تھئے بغداد اچ رنگیا ڳئے۔ بلا تاخیر ساری جماعت دے بہترین خطیب پاکستان حضرت علامہ مولانا قبلہ الحاج